اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، بھائیو، اللہ تعالیٰ دی رحمت دے نال ساݙی دعا ہے کہ تمام احباب دوست خیریت اور عافیت دے نال ہوسو۔ احباب ذی وقار، اڄ اساں آپ حضرات کوں انوکھا، نرالا اور پراݨے وقت دا جیڑھا کارنامہ ہے، او ݙکھیسوں اساں آپ حضرات کوں۔ او اے ہے جو خاص تیل جیڑھا گھاݨی دے وچوں نکلدے، اوندی کارکردگی، اوندا کارنامہ سر انجام ہے۔ جی۔ 10 سال the guarantee. ہاں، 10 سال the guarantee تیل دی۔ تے او اساں آپ حضرات کوں ݙکھیسوں، ایندے کنے پہلے نماز کے احکام کتاب دے وچوں آپ حضرات کوں اساں اے ݙسوں کہ اللہ تبارک و تعالیٰ نے قرآن پاک دے اندر کئی جگہ دے اتے نماز دا حکم ارشاد فرمائے، وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ۔ پہلے پہلے نماز دا حکم ہے، اوندے بعد زکوٰۃ دا حکم ہے۔ وَأَقِيمُوا الصَّلَاةَ، اور نماز قائم کرو، اوندے بعد ہے وَآتُوا الزَّكَاةَ، اور زکوٰۃ ادا کرو۔ حضرات محترم، میں پر یقین اور پر لہجے دے نال آپ حضرات کوں نماز دا ݙسیساں جو نماز کنے بغیر انسان کشا کائنی۔ لہذا پنج ٹائم آپ حضرات نماز ادا کرو۔ انشاءاللہ نماز دے حوالے دے نال روزانہ جیڑھا ساݙا ٹاپک ہے، مسئلہ مسائل اور قرآن و حدیث اور تفسیر دے نال آپ حضرات کوں روزانہ ڈیلی ݙسیسوں۔ ایندے بعد اساں ہݨ جیڑھا کارنامہ ہے، جیڑھا اے مشینری چلدی پئی ہے، او اساں ݙکھیندوں آپ حضرات کوں۔ تساں ساݙے نال ہوسو۔ میرے دوستو اور بھائیو، اے مشینری ہے پراݨے ویلے دی، پراݨے وقتیں دی۔ پہلے بزرگ ایہو مشینری، ایہے افزار اور ایہے زناور استعمال کریندے ہن، تیل وغیرہ او بݨیندے ہن سرم دا، اور ٻئے جیڑھے آئٹم ہوندن انہیں دا۔ تے اسوں دا وی تیل بݨدا ہا اور سرم دا وی تیل بݨدا ہا۔ تے ہݨ وی ایں جگہ دے اتے بݨدے۔ تے کاریگر صاحب او ٻیٹھن، چاچا نذیر احمد صاحب، اے گارنٹی وی ݙیندن جو 10 سال the guarantee ہے تیل دی۔ تے تساں ݙیہدے پئے وے، اے اٹھݨی جٹی کھڑی ہے۔ تے ایں گھاݨی دے اندر اے کاریگر صاحب چاچا نذیر احمد آپ ݙسیندن جو ایندے اندر 18 کلو ہݨ، 17 توں 18 کلو جیڑھی سرم ہے او پاتی کھڑی ہے۔ تے اے اٹھݨی 4، 4.5 یا 5 گھنٹے اتھاں کر چلسی۔ تے اے ہی گھاݨی دے ارد گرد گھمسی۔ تے تیل شیل وی اتھیں کر بݨسی۔ چاچا، اے تلے دیگڑی کنا رکھیسو؟ اچھا۔ ہاں، اے دیگ، اے تلے اساں تہاکوں واضح طور تے ݙکھیندوں۔ سب توں پہلے چاچا جی آپ فرمیندن جو میکوں ایں کم کنے ٻہوں ساری پہلے نفرت ہئی۔ تے اے کم وی ڈھیر عرصے توں اتھیں کر چلدا پئے۔ چاچا جی آپ فرمیندن جو میݙے والد صاحب ہن، او آپ اے کم کریندے ہن تے او جیڑھے ویلے ایں دنیا فانی کوں چھوڑ ڳئن، رخصت کر ڳئن، تے وݙے دا سئیں وݙیاں برکتاں ہوندین، جیڑھے ویلے او چلے ویندن، اپݨیاں برکتاں گھدی ویندن۔ تے چاچا جی آپ فرمیندن جو میݙے جیڑھے والد صاحب ہن، او اے کم کریندے ہن۔ تیل جیڑھا ہے، او ٻہوں وݙے ملکیں دے اندر اور دور دور تک اتھوں تیل ویندا ہا، کیوں جو آپ گارنٹی ݙیندے ہن۔ اور ساکوں وی اے سمجھ آندی ہے جو ایں کم دے اندر ٻہوں اور برکتاں ہن، ڈھیر ساریاں۔ اللہ تعالیٰ دی رحمت وی ہے، برکتاں وی ہن، اور رزق دے اندر وی ہیندے صدقے برکتاں آندیاں ہن۔ رزق وی حلال تھیندے۔ محترم حضرات، اے چاچا جی آپ فرمیندن جو 4.5 گھنٹے یا 5 گھنٹے اے اٹھݨی جیڑھی ہے، اے گھمدی ہے، اور 18 کلو، 17.5 کلو اور 20 کلو جیڑھی سرم ہے یا اسوں ہے، او ایندے وچ پاتی ویندی ہے۔ تے آپ اے ݙسیندن جو جیڑھا بندہ، ہک مثال ہے، میں انہیں کنے 18 کلو سریم چا تے آیاں، او تیل بݨوائے می، اے کھل وی میں چاتی ڳیاں اور تیل وی میں چاتی ڳیاں۔ چاچا جی، جیڑھے انہیں دی ایہو قیمت ہے، جیڑھے انہیں دے پیسے ہن، او ہن 1200 روپیہ۔ اے 1200 روپیہ گھندن اور اے زناور وی ہے، اے وی کجھ کھاندے پیندے ہیندے واسطے، اور انہیں دی جیڑھی مزدوری ہے او ہے 1200 روپیہ۔ دوستو، بھراوو، تساں ݙیہدے پئے وے اے تیل آلی گھاݨی تے آپ فرمیندن جو ٻہوں عرصے توں اے جیڑھی اے گھاݨی اے چلدی پئی ہے۔ تے ہݨ مشین میں لاواں تاں میرے کول فرصت ہے پئی۔ اچھا۔ 2 لکھ روپے لڳدے مشین دے۔ ماشاءاللہ۔ او فقط کیا ہے، تیل دی گارنٹی ہے۔ ہاں، ہاں۔ 3 مہینے دے بعد تیل تبدیل تھی ویندے۔ جی، جی۔ اے ہے جیڑھا 10 سال تیل آندا رہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہݨ ݙیکھو، واضح طور تے آپ گارنٹی ݙیندے ٻیٹھن جو ٻیاں مشینریاں وی میں لاواں ہیں گھاݨی دی جاہ تے، ہیں گھاݨی دی جاہ تے، لیکن اوں مشینری او لیساں، اوندے وچ تیل وی بݨسی، کھل وی بݨسی، لیکن اوندی جیڑھی گارنٹی ہے 3 سال ہے۔ 3 مہینے۔ 3 مہینے، کیا بات ہے۔ اوندی جیڑھی، اوں تیل the guarantee ہے 3 مہینے۔ اے جیڑھی گھاݨی جتی کھڑی ہے، اتھاں گر جیڑھا تیل بݨدا پئے، چاچا جی 10 سال گارنٹی ݙیندے پئن۔ 10 سال گارنٹی ݙیندے پئن۔ ہݨ ݙیکھو تے ماشاءاللہ، کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ اے ہݨ تساں ݙیکھو، اے اٹھݨی جتی کھڑی ہے، اکھیں دے اتے کھوپا وی پاتی کھڑی ہے، تے اے تلے دیگڑی لاتھی ہے، تلو اتھوں کر اے تیل وی آندا پئے۔ تے واضح طور تے تہاکوں ݙکھاواں، تے سریم وی بݨدی پئی ہے، تیل شیل وی آندا پئے اتھوں اے دیگڑی دے اندر۔ تے ہݨ ݙیکھو، پراݨے زمانے والے جیڑھے بزرگ ہن، او اپݨی سمجھ دے مطابق، اپݨے دماغ دے مطابق ایں گھاݨی کوں، ایں اٹھݨی دے افزاریں کوں بݨائے نے۔ تے وݙیاں دا سئیں وݙیاں برکتاں ہوندیاں ہن، او جیڑھے ویلے ونڄن اپݨیاں برکتاں، اپݨیاں جیڑھے ثواب نیکیاں ہوندن، او سب کجھ چا تے ویندن پئے۔ لیکن جیڑھے اڳوں تے انہیں دی پود ہوندی ہے، انہیں دے جیڑھے آل اولاد ہوندی ہے، انہیں کوں ولا سمجھ آندی ہے بعد وچ، پہلے نہیں سمجھ آندی۔ اے کارکردگی ہے۔ چاچا جی آپ ݙسیندے ٻیٹھن جو میکوں پہلے ڈھیر ساری نفرت ہئی، لیکن میں ایں کم دے وچ جوں ہی ہتھ پاتم، میکوں یکی برکت ہی برکت نظر آئی ہے۔ تے یقیناً ساݙا اے یقین ہے، جیڑھا بندہ جیڑھے کم کوں ہتھ لیسی، اوں کم کوں ہتھ لاوݨ کنے پہلے اوں اگر اللہ تے اللہ تعالیٰ دے رسول کوں یاد کر گھدے، یقیناً اوں کم دے وچ برکتاں وی ہن اور ثواب وی ہے، رزق وی حلال ہے تے ٻہوں رحمت ہی رحمت ہے۔ تے اصلوں اے غریب اور غریب طبقے دے لوگ ہن، کائنی انہیں کنے نہ کوئی ایہو جیویں جو ٹریکٹر وغیرہ ہوندی ہے، کجھ وی کائنی۔ 20 ویگھے رقبہ، 22 ویگھے رقبہ ہے، مشینری ہے۔ ماشاءاللہ۔ ہر شے، او ٹرالی۔ او اللہ تعالیٰ دے رحمت شکر ٻیٹھے ادا کریندن جو سب کجھ ہے پیا، لیکن اساں کہیں دے محتاج نہیں تھی سڳدے سوائے اللہ تے اللہ دے رسول دے۔ تے یقیناً ایہو بندہ کامیاب ہے دنیا دے اندر وی اور آخرت دے اندر وی۔ تے ساݙا یقین ہے، پر یقین ہے کہ اوہ بندہ ایں دنیا دے اندر اور آخرت دے اندر کامیاب ہے، جیڑھے بندے دے دل دے اندر قرآن پاک دا نور اور روشنی ہے۔ ایندے علاوہ نماز وی ہے، پنج ٹائم دی نماز وی ہے۔ آپ حضرات کوں اپیل گزارش ہے کہ جیڑھے کم کوں وی ہتھ لاؤ، سب توں پہلے اللہ تے اللہ تعالیٰ دے رسول کوں یاد کرو۔ یقیناً او کم جیڑھا ہے جتنا وی اوکھا ہوسی، اللہ تعالیٰ دی رحمت جیڑھے ویلے شامل تھیسی، نال تھیسی، او کم سوکھا وی تھی ویسی اور آسان وی تھی ویسی تے کم مکمل تھی ویسی او۔ دوستو، بھائیو، اے جیڑھی گھاݨی ہے، اتھاں کے تحصیل جتوئی، ضلع مظفر گڑھ، ایندے نال مسو شاہ سݙیندے، مسو شاہ دے نال ٻیر بند دے علاقے دے وچ وستی کھلونگ، وستی کھلونگ۔ چاچا نذیر احمد اے کاریگر ہے تیل بݨاوݨ والا۔ تے اتھاں کر تہاکوں تیل شیت بݨیا لاتھے، او وی ݙکھا ݙیواں کوٹھی دے اندر۔ اے تیل شیل بݨیا لاتھے۔ ڈرم وچ؟ اچھا۔ اے ڈرم والا اسوں دا تیل ہے؟ چٹا، اچھا، اچھا۔ اے وݙا جیڑھا ڈرم لاتھے، ایندے وچ اسوں دا تیل ہے۔ اے بھی اے کین دے اندر اور دیگڑی دے اندر ایݙے وی تیل ہے، اے سرم وغیرہ اے لاتھی ہے۔ تساں ݙیہدے پئے وے۔ یقیناً اللہ تعالیٰ دی رحمت ہے، اے نیکیاں ہن، اے ثواب ہن۔ پراݨے وقتیں دے اے افزار شروع جو تھیندے پن۔ یقیناً چاچے جی دی اے عقیدہ ہے اور اے محبت ہے ساݙے نال، جو انہیں کوں ہیں کم دے اندر ٻہوں ساری محبت اور برکتاں نظر آئن۔ اے سرم شرم لاتھی ہے، اے لائن وار تے ہیں ڈرم دے اندر اسوں دا تیل ہے۔ جی، جی، ہیں ڈرم۔ اے جیڑھا وݙا ڈرم لاتھے، ایندے اندر اسوں دا تیل ہے اور اے سرم دے تیل لاتھے ہن۔ سرم والے تیل لاتھے ہن۔ چاچا جی، اے کلو اگر ݙیو تاں کتنے دا ݙیسو؟ اے مٹھا تیل 700 روپے کلو۔ اچھا۔ او ہے جیڑھا 1200 روپے کلو۔ ہاں، اے سرم والا مٹھا تیل جیڑھا اے 700 روپے کلو ہے، اور اے جیڑھا تیل ہے اسوں دا، اے ہے 1200 روپے کلو۔ دوستو، بھائیو، آپ حضرات کوں گزارش، التماس ہے کہ ساݙا جیڑھا یوٹیوب چینل شاہد ولاگ 622، آپ حضرات کوں گزارش ہے کہ ساݙے چینل کوں سبسکرائب کریسو، اپݨی آل نوٹیفیکیشن وی آن رکھسو، تاکہ روزانہ دی جیڑھی ساݙی ویڈیو ہے، او آپ حضرات تک آسانی دے نال پہنچ ونڄے۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں اور ساکوں ہک ݙوجھے دی مدد کرݨ دی ضرورت عطا فرماوے۔ اور اگر انشاءاللہ اساں آپ حضرات کوں، آپ حضرات دی ہمدردی اور آپ حضرات دی مدد وی کریسوں، اگر تہاکوں اے چیزاں ضرورت ہن تاں دیسی چیزاں ہن، کݙہیں نقصان کائنا ݙیسن، فائدہ ضرور ݙیسن اور نقصان کݙہیں نہ ݙیسن۔ تے آپ حضرات کوں گزارش، التماس ہے کہ ساݙا یوٹیوب چینل شاہد ولاگ 622 ایکوں سبسکرائب کریسو، اپݨی آل نوٹیفیکیشن وی آن رکھسو، تاکہ روزانہ دی جیڑھی ساݙی ویڈیو ہے، او آپ حضرات تک آسانی دے نال پہنچ ونڄے۔ آمین، آمین، ثم آمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔